الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا القواعد الأساسية في علوم القرآن دېگەن، سەييىد مۇھەممەد ئەلەۋى مالىكى رەھىمەھۇللا يازغان، ئۇلۇمۇل قۇرئان ھەققىدە يازغان بۇ كىتاب ھەققىدە سۆزلەپ كەلدۇق. بۈگۈن كەلگەن دەرسىمىز جمع القراءات على الروايات. قىرائەتلەرنى، قۇرئان كەرىمدىكى قىرائەتلەرنى رىۋايەتلەرگە ئاساسەن توپلاش دېگەن ماۋزۇدا سۆزلەيمىز. ئاندىن مۇسەننىپ دەۋاتىدۇكى، ثم لما اتسع الخرق، يەنى ئىش، ئاندىن كېيىن يۇقىرىدىكى شۇ يەتتە قارىدا توختىلىپ، 10 خىل قارىغا بېرىپ، مۇشۇنداق ئىش يوغىنىغانسېرى دېگەن گەپ. لما اتسع الخرق دېگەن گەپ بۇ مەسەل ئەمدى. ئىش، يەنى عظم الأمر دېگەن بولدى. ئىشلار يوغىناپ كەتكەن ۋاقتىدا، وكاد الباطل يلتبس بالحق، يوغىناپ، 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 ناھەق ھەق بىلەن ئېلىشىپ كېتىدىغان ھالەتكە يېتىپ قالغان ۋاقتىدا، قام جهابذة العلماء، جهابذة الأمة دېگەن ئۈممەتنىڭ، جاھابىزە دېگەن گەپ، يەنى ئىنتايىن، يەنى ئۆلىما راسىخ دېگەن گەپ. چوڭقۇر پىكىرلىك ئالىملار، كاتتا ئالىملار، ئۈممەتنىڭ ئىچىدىكى كاتتا ئالىملار ئورنىدىن دەس تۇردى، وبالغوا في الاجتهاد. مۇشۇ ھەقتە قاتتىق ئىجتىھاتتا ناھايىتى چېكىگە يەتتى. وجمعوا الحروف والقراءات. يەنى ھۇرۇف، قىرائەت ئىككىنچى مەنە مۇتارادىفە. يەنى قۇرئان كەرىمنىڭ ھەرپلىرى، قىرائەتلىرىنى توپلىدى. ھەرپ دېگەن گەپ، يەنى قىرائەت دېگەن گەپ ئوخشاش. مانچە خىل قىرائەت، 10 خىل قىرائەت، يەتتە خىل قىرائەت دېگەندىكىنى ھەرپ دەيدۇ، قىرائەت دەيدۇ. ئىككىنچىسى ئوخشاش مەنىدە. وعزوا الوجوه والروايات دېگەن گەپ نسبوا دېگەن بولدى. عزوانىڭ مەنىسى نسبوا. يەنى ۋۇجۇھ، يەنى يوللارنى دېگەن گەپ، يەنى سەنەد دېگەن گەپ. قىرائەتنىڭ سەنەد يوللىرىنى ۋە رىۋايەت، رىۋايەتلەرنى دېگەن گەپ، ئايەتلەرنى، ئايەتلەرنىڭ ئۆزىنى نىسبەت بەردى. مانى، ما رىۋايەت پالانىدىن يولدىن كەلگەن، ھەفس ئەن ئاسىمدىن كەلگەن، ما ئۇنىڭدىن كەلگەن، بۇنىڭدىن كەلگەن دەپ يوللارنى، رىۋايەتلەرنى ھەممىنى نېمە، ئىگىسىگە نىسبەت بەردى. وميزوا الصحيح والمشهور والشاذ. سەھىھ، مەشھۇر، شازلارنى ئايرىپ چىقتى. بأصول أصلوها دېگەن، ئۇلار ئۇسۇل قىلىپ قويغان قائىدە پىرىنسىپلار بىلەن، وأركان فصلوها، ئۆزى تەپسىلىي بايان قىلغان رۇكۇنلار بىلەن. فأول من صنف في القراءات، قىرائەتلەر ھەققىدە، يەتتە خىل قىرائەت، 10 خىل قىرائەت دېگەن، قىرائەت ھەققىدە كىتاب يازغان كىشىنىڭ ئەۋۋىلى ئەبۇ ئۇبەيد ئەل قاسىم ئىبن سالام دېگەن كىشى ئىدى. ئاندىن كېيىن ئەھمەد ئىبن جۇبەير ئەل كۇفى دېگەن كىشى ئىدى. ئاندىن كېيىن ئىسمائىل ئىبن ئىسھاق ئەل مالىكى، ساھىبۇ قالۇن، قالۇن دېگەن بۇ قىرائەت، مەشھۇر قىرائەتنىڭ ئىگىسى. شۇ قىرائەتنىڭ، قالۇن دېگەن كىشىنىڭ ساھىبى، ئىسمائىل ئىبن ئىسھاق ئەل مالىكى دېگەن كىشى ئىدى. ثم، ئاندىن كېيىن إمام المفسرين، بارلىق تەپسىرشۇناسلارنىڭ ئىمامى بولغان ئەڭ كاتتا مۇفەسسىر ئەبۇ جەئفەر ئىبن جەرىر ئەت-تەبەرى. ئىبن جەرىر ئەت-تەبەرى، ئەبۇ جەئفەر دېگەن كۇنيىتى بار. مۇشۇ زات مۇشۇ قىرائەت ھەققىدە ئالاھىدە بىر كىتاب يازدى. شۇنىڭ ئۈچۈن تەپسىرلەرنىڭ ئەڭ يۇقىرى دەرىجىلىك ياخشى تەپسىر ئىبن جەرىر ئەت-تەبەرى دەپ ئاتايمىز. ثم، ئاندىن كېيىن ئەبۇ بەكرى مۇھەممەد ئىبن ئەھمەد ئىبن ئۆمەر ئەد-داجۇنى. ئاندىن كېيىن ئەبۇ بەكرى ئىبن مۇجاھىد مۇشۇ ھەقتە كىتاب يازدى. ثم قام الناس في عصره. ئاندىن كېيىن ئەبۇ بەكرى ئىبن مۇجاھىدنىڭ زامانىدا ۋە ئۇنىڭدىن كېيىن كىشىلەر بالتأليف دېگەن مۇشۇ ھەقتە نۇرغۇنلىغان كىتابلارنى يېزىشقا باشلىدى. في أنواعها، مۇشۇ قىرائەتلەرنىڭ ئەنۋالىرى، تۈرلىرى ھەققىدە. جامعا دېگەن، بەزى جامىئەن دېگەن مۇجەللەد، مۇجەللەد، توپلام، توپلام كىتابلارنى يازدى. مۇفرەدەن، بەزىلەر مۇفرەد، مۇفرەد، يەككە، يەككە كىتابلارنى يازدى. بەزىلەر مۇجەزەن، قىسقا، قىسقا يازدى. بەزىلەر مۇسھەبەن، مۇتەۋۋەلەن دېگەن ئۇزۇن، ئۇزۇن كىتابلارنى يازدى. وأئمة القراءة لا تحصى. قىرائەت ئىماملىرىنى ساناپ بولغىلى بولمايدۇ. وقد صنف طبقاتهم حافظ الإسلام أبو عبد الله الذهبي. ھافىزۇل ئىسلام ئەبۇ ئابدۇللا ئىمام زەھەبى شۇلارنىڭكى تەبىقىلىرىنى جۇغلاپ بىر كىتاب يازغان ئىدى. تەبەقات دەپ. ئىمام زەھەبىنىڭكى تەبەقات دەپ. ئاندىن كېيىن ثم حافظ القراءات، ئاندىن كېيىن ھافىزۇل قىرائات. قىرائەتلەرنىڭ ھافىزى ئەبۇل خەير ئىبنۇل جەزرى، ئىبنۇل جەزرى رەھىمەھۇللامۇ تەبەقاتتىن بىرنى يازغان ئىدى. ئەمدى خوش، أنواع القراءات بحسب الثبوت. ئەمدى سابىت بولۇش ئېتىبارى بىلەن، ئېتىبارلار ئوخشىمايدۇ، بىر ئېتىبار. بىر شەينى ئېتىبار بەك مۇھىم. مەسىلەن، نازىمدىن ئېتىبار. دارابە دېسەك، مەسىلەن، دارابە دېگەن سۆز. باعتبار الحرف ئۈچ ھەرپ. باعتبار الصيغة فعل ماضي. بىئېتىبارى لۇغا، بىئېتىبارى لۇغا ئۇردى دەيمىز بىز. بىئېتىبار، چۈشەندىڭلارمۇ؟ ئېتىبار بەك مۇھىم. بىر نەرسىنىڭكى ھەر خىل ئېتىباردىن، ھەر خىل جەھەتتىن ھەر خىل مەنىسى چىقىدۇ. ھەر خىل تەقسىملەر كېلىپ چىقىدۇ. بىھەسەبى سۇبۇت دەيدۇ. قىرائەتنىڭكى سابىت بولۇش ياكى سابىت بولماسلىق ئېتىبارى بىلەن قىرائەتنىڭ ئەنۋالىرى. ئىئلەم ئەننەل قىرائاتى ئەنۋا. قىرائەتلەر بىر قانچە تۈرلۈكتۇر. بۇنى بىلگىن. ئەل ئەۋۋەل، بىرىنچىسى مۇتەۋاتىر. مۇتەۋاتىر دېگەن، ۋەھۇۋە ما نەقەلەھۇ جەمئۇن لا يۇمكىنۇ تەۋاتۇئۇھۇم ئەلەل كەزىبى. ئۇلارنىڭكى يالغانغا مۇۋاپىق كېلىپ، بىرلىككە كېلىۋېلىشى مۇمكىن بولمايدىغان دەرىجىدە بىر توپ قوشۇن نەقىل قىلغان ئايەت مۇتەۋاتىر دەپ ئاتىلىدۇ. يەنى ئەن مىسلىھىم ئىلا مۇنتەھا، يەنى جەمئۇن ئەن جەمئىن، جەمئۇن ئەن جەمئىن دېگەن گەپ. بىر توپ ساھابە، بىر توپ تابىئىنغا، بىر توپ تابىئىن، بىر توپ تەبىئى تابىئىنغا مۇشۇنداق يەتكۈزۈپ بەرگەن، مۇشۇنداق، تاكى ئاشۇ ساھىبۇل قىرائەت، قىرائەتنىڭكى ئىگىسىگىچە، مەسىلەن، ھەفس ئەن ئاسىم دېگەندەك. ھەفسكىچە ئاينىدا بىر توپ كەلگەن قىرائەت نېمە؟ قىرائەت مۇتەۋاتىرە دەپ ئاتىلىدۇ. ۋە غالىبۇل قىرائەتى كەزالىك. قىرائەتلەرنىڭ كۆپ قىسمى ھەممىسى مۇتەۋاتىردۇر. ھەدىس بۇنىڭ دەل ئەكسىچە. ھەدىسنىڭ كۆپ قىسمى ھەممىسى نېمە؟ ئاھاد. مۇتەۋاتىر ھەدىس، ھەدىس شۇنچە جىق ھەدىسنىڭ ئىچىدە 100گە بارىدۇ يا بارمايدۇ. لېكىن قۇرئانى كەرىمنىڭ كۆپ قىسمى نېمە؟ ھەممىسى مۇتەۋاتىر. مەشھۇر ئاز، ئاھاد يوق دېيەرلىك، بەك ئاز ئەمدى. ئەسسانى. ئىككىنچىسى ئەل مەشھۇر. ۋە ھۇۋە، مەشھۇر دېگىنىمىز ما سەھھە سەنەدۇھۇ. ئۇنىڭكى سەنىدى سەھىھ، سەنىدى ساغلام. يەنى راۋىيلار بارى نېمە؟ ساغلام. ۋە لەم يەبلۇغ دەرەجەتە تەۋاتۇر. لېكىن تەۋاتۇر دەرىجىسىگە يەتمىگەن. يەنى تەۋاتۇردەك ئاندا بىر توپ كىشىلەر، بىر توپ كىشىلەرنى رىۋايەت قىلمىغان. ساناقلىق كىشىلەر يەنى. مۇتەۋاتىردەك سان سانىقى يوق ئەمدى. سان سانىقىنى ئۇقۇپ بولالمايدۇ بىز. ۋە ۋافەقەل قاۋائىدەل ئەرەبىيەتە ۋەلەۋ بىۋەجھىن. ئەرەبچە قائىدىلەرگە ئەگەرچە بىر ۋەجىدىن بولسىمۇ ئۇدۇل كېلىدىغان. مۇتەۋاتىردە ھەممە ۋەجىدىن ئۇدۇل كېلىدۇ ئەرەبچە قائىدىگە. ۋە ۋافەقە ئەھەدەل مەساھىفىل ئۇسمانىيە ۋەلەۋ ئېھتىمالەن دېگەن، ئوسمانىي مۇسھەپلەرگە، مۇسھەپلەرنىڭ بىرىگە ئېھتىمال جەھەتتىن بولسىمۇ مۇۋاپىق كېلىپ قالغان. يەنى، لېكىن مۇتەۋاتىرچۇ، مۇسھەپ ئوسمانىيغا بىرىنى ئۇدۇل كېلىدۇ. ۋەشتەھەرە ئىندەل قۇررا، قارىلارنىڭ مەزھىپىدە مەشھۇر بولغان. قارىلارنىڭ قارىشىدا مەشھۇر، مەشھۇر. ھەممىسى بىلىدىغان يەنى. قارىلارنىڭكى قېشىدا مەشھۇر دېگەن گەپ، ھەممە قارىلار بۇ قىرائەتنى بىلىدىغان. فەلەم يەئۇددۇھۇ مىنەل غەلەتى ۋەلا مىنەش شۇزۇز. ئۇنى بۇلار بىر غەلەت ياكى شاز رىۋايەتكە، يەنى شاز دېگەن گەپ، ئۆزىنىڭكى مۇتەۋاتىرغا يا مەشھۇرغا قارىمۇ قارشى كېلىدىغان رىۋايەت شاز دەپ ئاتىلىدۇ. شاز رىۋايەتكەن دەپ سانىمىغان. ۋە يۇقرەئۇ بىھى، ئۇنىڭ بىلەن ئوقۇلىدىغان، ئۇنى ئوقۇغىلى بولىدىغان. قۇرئان كەرىمدە تىلاۋەت قىلىپ ئوقۇلىدىغان دېگەن گەپ. رىۋايەتلەر ئەلا ما زەكەرەھۇ ئىبنۇل جەزرى. ئىبنۇل جەزرى رەھىمەھۇللا زىكىر قىلغان قائىدە بويىچە نېمە دەپ ئاتىلىدۇ؟ مەشھۇر دەپ ئاتىلىدۇ. ۋە مىسالۇھۇ، بۇنىڭ مىسالى، مەسىلەن، مەختەلەفەت تۇرۇقۇ فى نەقلىھى ئەنىس سەبئە. يەنى بۇنىڭ مىسالى، يەتتە قارىدىن بۇنى نەقىل قىلىشتا يوللار مۇختەلىپ بولغان. فەرەۋاھۇ بەئزۇر رۇۋات ئەنھۇم دۇنە بەئز. يەتتە قارىنىڭ بەزىسى رىۋايەت قىلغان، بەزىسى رىۋايەت قىلمىغان. مانا ھەممىسى مەشھۇر قىرائەت. مۇتەۋاتىر قىرائەتنى چوۋى يەتتە قارىنىڭ ھەممىسى رىۋايەت قىلغان قىرائەت. يەتتە قارى ھەممىسى ئوخشاش رىۋايەت قىلىپ كەلگىنى مۇتەۋاتىر. لېكىن بەزىسى رىۋايەت قىلىپ، بەزىسى رىۋايەت قىلمىغىنى مەشھۇر دەپ ئاتىلىدۇ. ئەمدى بۇنىڭ ۋە ئەمسىلەتۇ زالىكە كەسىرە. بۇنىڭ مىساللىرى كۆپ. ۋە مىن ئەشھەرى ما سۇننىفە فى زالىك. مۇشۇ ھەقتە مەشھۇر رىۋايەتلەر ھەققىدە تۈزۈلگەن تەسنىپاتلارنىڭ، كىتابلارنىڭ ئەڭ مەشھۇرى ئەت-تەيسىر لىددانى، ئەبۇ ئەمر دانى يازغان ئەت-تەيسىر دېگەن كىتاب. ۋە ئىمام شاتىبى يازغان قەسىدەتۇ شاتىبى دېگەن كىتاب. ئەۋئىيەتۇن نەشر فىل قىرائاتىل ئەشر دېگەن كىتاب. ۋە تەقرىبۇن نەشر دېگەن كىتاب. مانا ئىككى كىتابنى ئىبنى جەزرى يازغان. ئۈچىنچىسى ئەل ئاھاد. ئۈچىنچىسى قىرائەتنىڭكى سۇبۇت بولۇش ياكى بولماسلىق جەھەتتىن ئۈچىنچىسى ئەل ئاھاد. ئاھاد دېگەن ۋە ھۇۋە ما سەھھە سەنەد. ئۇنىڭكى سەنەدى سەھىھ بولغان. ئوسمانىي ياكى ئەرەبچە مۇسھەپلەرنىڭ بىرىگە قارىمۇ قارشى كېلىپ قالغان. ياكى مەشھۇر ئايەتلەر مەشھۇر بولغاندەك مەشھۇر بولمىغان. ۋە لا يۇقرەئۇ بىھى، ۋە ئۇنى ئوقۇلمايدىغان. بۇنداق رىۋايەتلەر ئاھاد دەپ ئاتىلىدۇ. ئىمام تىرمىزى ئۆزىنىڭكى جامى تىرمىزىدا ۋە ھاكىم ئۆزىنىڭ مۇستەدرەكىسىدە لىزالىكە بابەن دېگەن ئايرىم بىر بابنى ئاجراتقان مۇشۇ ئاھاد رىۋايەتلەر ئۈچۈن. ئەخرەجە فىھى شەيئەن كەسىرەن سەھىھەل ئىسناد. بۇ ھەقتە ئىسنادى سەھىھ بولغان نۇرغۇنلىغان ئايەتلەرنى چىقارغان. من ذلك، ئاشۇنىڭ قاتارىدىن ما أخرجه الحاكم. ھاكىم ئاسىم ئەل جەھدەرىنىڭ يولىدىن چىقارغان ئەبى بەكرىدىن رىۋايەت قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغانكى، متكئين على رفارف خضر وعباقري حسان. ئەسلى نېمە؟ ئەسلىسى متكئين على رفرف خضر وعبقري حسان ما؟ رەفرەفنى رەفارىفە دەپ كۆپ شەكىلدە، ئەبقەرىنى ئەباقىرى دەپ كۆپ شەكىلدە مۇنداق ھالەتتە، مۇنداق ھالەتتە ئوقۇغان. بۇ نېمە؟ ئاھاد ما، ئاھاد قىرائەت دەپ ئاتىلىدۇ. وأخرج من أبي هريرة رضي الله عنه دىن چىقىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام، فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين دەپ ئوقۇغان. ئەسلىسى نېمە؟ من قرة أعين. لېكىن يەنە بىر قىرائەتتە قۇررات ئەيۇن دەپ كۆپ شەكىلدە ئوقۇغان. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلىنغان يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام، لقد جاءكم رسول من أنفسكم دەپ ئوقۇغان. ئەسلى نېمە؟ من أنفسكم. لېكىن من أنفسكم دەپ ئوقۇغان. بۇ نېمە؟ ئاھاد قىرائەت. ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنغان ھەدىستە ئوقۇغانكى، فروح وريحان. ئەسلى مانا فروح وريحان وجنة نعيم نى فروح وريحان دەپ ئوقۇغان. بضم الراء، رانىڭكى داممىسى بىلەن. تۆتىنچى قىرائەت شاز دەپ ئاتىلىدۇ. شاز. وهو ما لم يصح سنده. ئۇنىڭكى سەنىدى سەھىھ بولمىغان. شاز دېگەن قانداق قىرائەت؟ سەنىدى سەھىھ بولمىغان. وفيه كتب مؤلفة. بۇ ھەقتە يېزىلغان بىر مۇنچە كىتابلار بار. من ذلك، مەسىلەن، مالىكى يەۋمىددىن، سۈرە پاتىھەدىكى مالىكى يەۋمىددىننى مەلىكى يەۋمىددىن دەپ ئوقۇلىدۇ دېدۇق يەنە. لېكىن مەلەكە يەۋمىددىن دېگەن قىرائەت نېمە؟ شاز. بصيغة الماضي، مادى سىيغە بىلەن. بۇ يەردىكى يەۋمە دەپ بۇنى، يەۋمەنى زەۋەر قوشۇش شاز. وإياك يعبد دەپ، ببنائه مەفئۇل بىنا قىلىپ ئوقۇلۇش ھەممىسى شاز رىۋايەتلەر. ھەممىسى. يەنى سەنىدى سەھىھ ئەمەس بولغان. الخامس، بەشىنچىسى الموضوع. مەۋدۇ، يەنى بۇ توقۇلما دېگەن گەپ، يالغان. كقراءة الخزاعي، خۇزائىنىڭ قىرائىتىگە ئوخشاش. بۇنىڭغا قارالمايدۇ. ثم هناك نوع سادس. ئاندىن كېيىن يەنە ئالتىنچى نەۋئىسى بار بۇنىڭ. ئالتىنچى تۈرى يشبه المدرج من أنواع الحديث. ھەدىسنىڭ تۈرىدىكى مۇدرەجگە ئوخشايدۇ. مۇدرەج. ھەدىستە مۇدرەج دەپ بىر نەرسە بار. يەنى راۋىدىن بىرسى كىرگۈزۈپ قويغان تەپسىر قىلىش، ئىزاھلاش ئۈچۈن كىرگۈزۈپ قويغان، ھەدىسنىڭكى مەزمۇنىغا كىرگۈزۈپ قويغان گەپلەر، كىرگۈزۈلمە. شۇنىڭغا ئوخشايدۇ. وهو ما زيد في القراءات على وجه التفسير، يەنى قىرائەتلەردە تەپسىر يولى بىلەن زىيادە قىلىنغان ئايەت. مەسىلەن، كقراءة سعد بن أبي وقاص رضي الله عنه دەپ ئوقۇغان، وله أخ أو أخت من أم دەپ، من أم دېگەن سۆزنى قېتىپ قويغان. قۇرئاندىكى وله أخ أو أخت دېگەن ئايەتكە من أم دېگەن تەپسىر قىلىش ئۈچۈن. أخرجها سعيد بن منصور چىقارغان بۇنى. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ قىرائىتى، مەسىلەن، ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم دېگەن ئايەتنى ئۆزىمۇ في مواسم الحج دېگەننى تەپسىر قىلىپ قېتىپ قويغان ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ. أخرجه البخاري، ئىمام بۇخارىي چىقارغان مۇشۇ شەكىلدە. ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭ قىرائىتى، مەسىلەن، ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر دەپ مۇشۇ ئايەتنىڭ ئەسلىسى. ويستعينون بالله على ما أصابهم دېگەن مەنىنى تەپسىر قىلىپ نېمە؟ ئەگەر قېتىپ قويغان. قال عمرو فما أدري أكانت قراءته أم فسر. مەن بۇ ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى بۇ قىرائىتىمۇ ياكى تەپسىر قىلدىمۇ بىلمەيمەن دېگەن. أخرجه سعيد بن منصور، بۇنى سەئىد ئىبن مەنسۇر چىقارغان. وأخرجه ابن الأنباري، ئىبن ئەنبارى چىقارغان. وجزم بأنه تفسير. بۇ تەپسىر دەپ جەزملەشتۈرگەن. وأخرج عن الحسن، ھەسەندىن شۇنداق رىۋايەت چىقىرىلغانكى، أنه كان يقرأ، ئۇ ئاللا تائالانىڭكى، وإن منكم إلا واردها، الورود الدخول دەپ مۇنداق ئوقۇيتتى. وإن منكم إلا واردها الورود الدخول دەپ. مۇشۇ يەردىكى واردۇھانى، ۋۇرۇدنى دۇخۇل دەپ تەپسىر قىلغان ئەسلى. قال ابن الأنباري قوله الورود الدخول دېگەن بۇ سۆز تفسير من الحسن. بۇ ھەسەندىن بولغان بىر تەپسىر بۇ. لمعنى ورود. ۋۇرۇدنىڭ مەنىسىگە ھەسەندىن بولغان بىر تەپسىردۇر. وغلط فيه بعض الرواة. بۇ ھەقتە بەزى راۋىيلار غەلەت سۆزلەپ، ئايەتنىڭ قاتارىغا تىقىپ قويغان. فألحقه بمصحفه، ئۇنى ئۆزىنىڭكى مۇسھىفىگە قېتىپ قويغانلار بار دېدى. فظن من جاء بعده أنه من، يەنى ئۇندىن كېيىن كەلگەنلەر ئايەتتىنكەن دەپ ئويلاپ قالدى. وهو ليس كذلك. ئۇ ئايەت ئەمەس، بەلكى ئۇ، بل هو تفسير. بەلكى ئۇ تەپسىردۇر دەيدۇ. مۇشۇ يەرگىچە بولدى. بۈگۈن مۇھىم دەرسلەر، يادلاپ كېلىڭلار، خۇدايىم كېلەپتۇ. مۇشۇنى يادلاپ كېلىڭلار. وآخر دعوانا الحمد لله رب العالمين.